گلبهار حیتواجی تقریباً 3 سال در اردوگاهی به گفته چین باز تربیه بوده است. маро ба тахти хобам занҷирбанд карда буданд. 10 рӯз қазои ҳоҷат карда натавонистам. вақте бори аввал гуфтам, мисли саг ба ман часпиданд ва пеши чашми ҳама ин корро кардам. он рӯз гиристам. گلبهار حیتواجی خاطره‌های تلخش را نوشته است که به چند زبان ترجمه شدند. زاده شینجان است و در آنجا اختصاص مهندس را داشت. سال 2006 با دخترش به فرانسه آمد. охири моҳи ноябри соли 2016 аз ҷои корам дар Шинҷон занги телефонӣ шуд. гуфтанд ки барои иҷрои муқаррароти раванди бознишастагӣ баргардам. ҳеҷ шубҳае накардам, чун дар Фаронса ягон кори нодурусте бар зидди чин накарда будам. میگوید زنگ تلفنی یک دام بود و مقامات چین خانواده‌اش را به تروریسم متهم کردند. ҳар вақте барои бозпурсӣ мерафтем, ба сарам халтаи сиёҳ мекашиданд. дар пойҳоям ҳамеша завлона мезаданд. بعد 4 ماهی بازداشت به حیتواجی گفتند که به مکتب انتقال می‌یابد. ҳар рӯзи ҷумъа имтиҳон буд. ба мо мегуфтанд бояд ҳамаашро супорем, вагарна абадан ҳамон ҷо мемонем. چین از طریق خبرگزاری دولتی سینخوا مکتب‌ها را مرکزهای تعلیمی و تربیتی می‌نامد و همه آنها اکتبر سال 2019 ختم کردند. чин қатъан дурӯғ мегӯяд, чунки онҳо урдугоҳҳои нав боз мекунанд. پژوهشگران و سازمان‌های حامی حقوق چین را به بازداشتی از 1 تا 2 میلیون اویغور و دیگر اقلیت‌های مسلمان در شینجان متهم می‌کنند. سال 2020 پژوهشگاه مطالعات استراتژی استرالیا گفت که 380 اردوگاه را در شینجان معلوم کرده است. ماه اوگوست چین گفت این همه دروغ است. آنها از حقوق انسان به عنوان بهانه برای خللدار کردن رشد و ثبات شینجان و انکشاف و احیای چین استفاده می‌کنند. گلبهار حیتواجی میگوید که با مدد خانواده و حکومت فرانسه آزاد شد و اوگوست سال 2019 به پاریژ برگشت. мардуми чин дар бораи урдугоҳҳо садо баланд карда наметавонанд. агар кунанд, ба урдугоҳ бармегарданд. مقامات شینجان ادعا درباره شکنجه حیتواجی را رد میکنند. او بعد نشر خاطره ها دیگر با اهل عائله‌اش در شینجان صحبت نکرده است.